نفس ذائقة الموت. قال النبي صلى الله تعالى عليه وسلم لا يدخل الجنة عاق، أو كما قال رسول الله صلى الله تعالى عليه وسلم صدق الله وصدق رسوله النبي الكريم. سارے حضرات محبت ادب اخلاص نال درود پاک پڑھ لو، اللهم صل على سيدنا. تعزیتی پروگرام میں زیادہ ہے یا تھوڑا ہے؟ سیک ہی زیادہ ہے، 14-15 گھنٹے کا روزہ ہے. اللہ تبارک و تعالیٰ نے تو 15 گھنٹے کی پابندی لائی آئی گئی ہے، خبردار تن پانی پیمن کی اجازت نہیں. یہ گل ہے مر خدا تے خوش و ناراض ہو، یہ خدا 15 گھنٹے تو آتھے پابندی لائی، یہ خدا تے خوش ہو تے میں 14 گھنٹہ پابندی لاوا چاہتا میں تے ناراض ہوئے. لہذا پانی نہ پیونا نے تے نہ کہن پیوانا، ٹھیک ہے. ہن تسا اللہ دے رسول دی چند گلا سن. میرے بھائی بزرگو دوستو، پہلی گل تے ہے موت تو اج تائی نہ کوئی بچیا ہے نہ کہیں بچے گا، جو بھی آیا اس آخر ہوگا. جنازہ ساتھیوں سے اب نے یوں کہتا ہے مڑ مڑ کر میرے پیچھے چلے آنا تمہارا رہنما ہے. لوگ کتنی کوششیں کی، یعنی زمین کا مزاج سمجھ گئے، فلانی کھاد پاؤ تو فصل ڈیر دے سی، ککڑی کا مزاج سمجھ گئے فلانی خوراک دے تو چالی کن ککڑ تیار ہوئے سی، گاں فلانی خوراک دیو تو جناب دودھ زیادہ دے سی، سپرے فلانا کرو تو درخت پھل زیادہ لگ سی. اچھا فضائے تو اڑا کے بکھایا نے، جہاز تیار کر کے بکھائے نے. میرے بھائیو بزرگو دوستو، جتنی ترقیاں ہوئیاں ہن یا ہو سن، موت تو بچن دی اج تائی نہ کوئی صورت پیدا ہوئی ہے نہ ہوئی. اے اللہ سائیں دا اٹل فیصلہ ہے، اذا جا اجلہم لا یستغفرون عنہ ساعۃ. پر میں مہر کہیں دا ٹائم مقرر کر دیتا ہے، جس لئے ٹائم آمنا ہے بات ایک سکنٹ دیر ہے. او بابا پانی نہ پیوا کہے بس ارنک جزا کر رکھتے پر میں آپ ہی روزہ رکھتا پر دی ناند کو رکھ مہینہ پونے گھنٹے پر کھلوا دے. پیار محبت نال مارے کہیں نہ گیا. میرے بھائیو بزرگو دوستو، او چلے گئے پر میں فکر کرنا چاہیے پتہ نہیں کس ویلے ساڈا بلاوا. بندہ موت دی تیاری کرے، نہ اتنے پیو ہسنے، نہ ماں آونا، نہ بہن آونا، نہ بھرا آونا. گزرنے گزرنے گزر گیا زمانہ، نہ بدلو بھرا شیو اے غافلانا. جوانی دی چس رس جوانی گزر گئی، جوانی غلط زندگانی گزر گئی، اوہ خواب شیری کہانی گزر گئی. گزر گئی حیاتی اجڑ گیا خزانہ، گزر دے گزر دے گزر گیا زمانہ. نہ بدلو بھرا شیو اے غافلانا، اتھاں پل دی پوچھ گچھ اتھاں سال گل گئے، نہ سوچو ہی پھرا ڈہ جوانی تے ڈھل گئے. بدبخت جو بے عمل بے سمل گئے، پکڑ سی نہ اوت امڑی بابا پھرا. تے نیڑے نے لگنا بے اللہ راضی ہونے، مہربانی کرو کوئی اگنے دے بارے سوچو. ہن موبائل اندر توجہ نہ کرو نہیں تے گل سن، موبائل بند کرو.